میر عزیز صاحب ءَ، واجہ شیخ یاسین صاحب ءَ، حضرت مولانا عبدالحفیظ مینگل صاحب ءَ، مولانا عبدالسلام عارف صاحب ءَ، حضرت مولانا خالد ولید سیفی صاحب ءَ، حافظ مولانا عبدالباقی صاحب ءَ کہ ناظرہ قرآن ختم کنگے سعادت کہ من حاصل کتا، اشانی دستار بندی بکنن۔ حضرت مولانا مفتی عبدالکبیر صاحب، حضرت مفتی مولانا فضل الرحمان قاسمی صاحب، حضرت مولانا واجہ غلام اللہ رستم صاحب، نعمان ولد زاہد بوگ میری، ادریس ولد محمد رحیم اللہ بخش، حنظلہ ولد شبیر سنگانی سر، عبدالمنان ولد اکبر سنگانی سر، محبوب ولد کریم بمن، گوہرام ولد محمد صالح دشت، صلاح الدین ولد مولانا غلام مصطفی مری آباد، طاہر ولد پذیر زامران، بالاچ ولد عبدالمالک مری آباد، عبدالماجد ولد محمد رحیم بگ، دادشاہ ولد محمد نسیم کلگ، نوروز ولد محمد نسیم کلگ، طاہر ولد گوہرام دشت، بلال ولد طیب دشت، غلام مصطفی ولد کریم بخش شیتگر، محسن ولد عبداللہ شیتگر، عبدالرحمن ولد محمد جاسم دشت، نصرت اللہ ولد سعید اللہ بخش، عبداللہ ولد عیسیٰ ڈبو، کفایت اللہ ولد عبداللہ گھنا، توکل ولد فدا احمد شیتگر، عبدالسلام ولد غلام رسول سریکان، نادل ولد محمد حسین ڈبو، صادق ولد عثمان مری آباد، ارمان ولد عبدالستار میری، علی ولد شہباز مری آباد، جنید ولد عبدالرشید شیدگر، حسان ولد محمد عثمان میری، شاہنواز ولد فضل کریم بلیدہ، زبیر احمد ولد حاجی کریم مری آباد، مجاہد ولد جعفر مری آباد، جاوید ولد رمضان مری آباد، کفایت اللہ ولد معیار میری، شے مرید ولد معیار میری، عبدالحلیم ولد ملا سلیم دشت، عمر جان ولد عبدالغفار کلگ، حسنین ولد محمد اسحاق میری، حبیب اللہ ولد اسد اللہ جست، داد الرحمن ولد عبدالحلیم بہمن، شاہنواز ولد شاہ بخش بہمن، فہد ولد محمد عظیم میری، پیر محمد ولد ابراہیم میری۔ اللہ پاک اے طلبہ کرامانی علم توکا، عمل توکا برکت بفرمائینی۔ یقین بزاں سالا سال محنت بعد اسٹیج سرا کہ ایشانی نام گرگ بی، توار جنگ بی، اے انتظار ءَ صرف اور صرف ہمے نامے گرگا، پتے نامے گرگا، علاقے نامے گرگا، ایشانی دلے توکا یا خوشی لہرے کیتی۔ پت وتی جاگہ ءَ نشتہ، ہمودا آئی ءَ را خوشی بیت کہ منی چکے نام گرگ بوت، آ گونڈو کہ اسٹیج سرا ایں، ادا کہ آئی ءِ گوشا ایشی نام کپیت، آئی ءِ ہم دل ءِ توکا یک وشی بیت کہ علماء کرامانی اے حوصلہ افزائی مئے گوما گون انت۔ اللہ پاک اے علماء کرام، اے ناظرہ خوان کہ آنا اللہ ءِ کلام ءِ ختم ءِ سعادت حاصل بوتا، ایشانی درسانی علم ءِ توکا، عمل ءِ توکا اضافہ بفرمائینی، ایشانی مزید علم سعادت حاصل کنگ ءِ سعادت نصیب بفرمائینی۔ اللہ پاک جزائے خیر بدا ہما علماء کرام کہ آ تکلیف برداشت کننت، کاہنت اور اے حفاظ کرام، علماء کرام اور اے طلباء کرامانی حوصلہ افزائی کننت۔ یقیناً اے مئے و شمئے چشم و چراغ انت۔ یقیناً اے